السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک؟ امید کرنا سارے دوست احباب خیر خیریت نال فٹ فاٹ ہو۔ بسم اللہ پڑھ کے اڄ ولاگ کرنا سٹارٹ۔ جنہاں نے حال تک ساݙے چینل کوں سبسکرائب، ساݙے چینل کوں جلدی سبسکرائب تے پچھے بسم اللہ پڑھ کے اڄ دا کرنے ولاگ دا سٹارٹ۔ اڄ دا نا ٻہوں ہی ݙکھی تے غمگین ݙیہاڑ، کیونکہ اڄ نا میݙے نا ابو دے رشتہ دار ہن پئے، میݙے وی رشتہ دار ہن، ابو دے قریبی رشتہ دار ہن، تے انہاں دی نا تھی ڳئی اڄ ڈیتھ، ٹھیک ہے۔ تے اڄ نا تقریباً 2:30 وڄے نماز جنازہ ہے۔ اللہ تعالیٰ انہاں دے جیڑھے گھر والے کوں صبر و جمیل عطا فرماوے۔ تے ٹائم تھیندا پئے 2 وڄ کے تے 9 منٹ، تے اتھوں کولوں تقریباً تھوڑا سفر ہے۔ بسم اللہ پڑھ کے سفر کرنے آغاز، تے ڄل کے نماز جنازہ پڑھ کے پچھے تہاݙے سامݨے آسوں۔ Welcome back ویور۔ نماز جنازہ پڑھے سے، نماز جنازہ پڑھݨ توں بعد ول آ ڳئے نا، اے چیک کر سڳدے وے، کوئی سودے گھنݨے ہن سامان، ول پروں ڳئے لکی چوک تے، تے لکی چوک توں ونڄ کے نا سودے وغیرہ گھدن تے سارا نظام کر کے تے ٻال ٻلونگڑے وی میں نال ڳئے، کیونکہ راشن تھوڑا جیہا مکا پیا تے ول اساں آکھیا چلو ونڄ کے گھن آؤں۔ تے بیک ویورز، جیڑھا سودا سامان گھدا سے، او ونڄ کے گھر ݙتے سے، تے گھر ݙے کے تے جیویں میں گھر پہنچا، اتھاں نا کوئی مہمان آئے ٻیٹھے ہن تے انہیں دی نا بائیک وغیرہ نا کائنا ہئی، ٹھیک ہے، انہیں کوں بائیک انہیں دی تھئی کھڑی ہے تھوڑی جئی خراب، تے ول امی ہونی نے آکھے کہ ونڄ کے نا انہیں کوں، انہیں سیفلی، تیری ذمہ داری ہے گھر ونڄ کے پہنچاؤ، میں کہ تابعدار۔ تے ہݨ آئے کھڑے اساں لین دی پٹڑی تے، چیک کر سڳدے وے، تے او کھڑی ہے ساݙی گݙی۔ چلو میں کہ ایں نظارے کوں وی اپݨے کیمرے تے ریکارڈ کیتی ونڄوں۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ ملسوں نیکسٹ ولاگ۔ اڄ دا ولاگ اتھائیں کریندے پئے اینڈ، کیونکہ بھائی جان اڄ سارے ݙینہہ کافی کم کار کیتے، تھک ہار کے تے ہݨ گھر ویندے پئے۔ اڄ دا ولاگ کریندے اتھائیں اینڈ، انشاءاللہ ملسوں نیکسٹ ولاگ، تب تک اللہ حافظ۔ تے جن بھائی نے حالی تک چینل کوں سبسکرائب، جلدی سارے چینل کوں سبسکرائب، تاکہ گھنٹی دا بٹن دباوݨا نہ بھولو، تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تک پہنچدی رہے۔ اللہ حافظ۔